السلام علیکم. وعلیکم السلام وعلیکم السلام بر گنا ہنی نجیبہ غتکری جمپر کنی اللہ دی بری گوری نائی خنی سے نئی حال نئی حوال کری نش بختاور اینو امر گنا وطا کا بشوس ملک عزیز مارو ملاقات مستونی تو والا دا سنے تو کنا سنگتی لگا اور اوکا پدی ہمیشہ یاد کی ونے نواسا کم باز یاد کرنے داتونا کلبی داتونا وفائی داتونا خاندانی خاندانا بندق تو اسوار سلامس مس دعاس مس انو سرپن مکی گوڑا وا پارے کی ایسی تسی تو اسی گلاسس دیرنا کنگس گوڑا سالس ایکا وفا کی کوئی تو نہیں ولی داسا دادی کی اسی گلاس ہنا جاگا بختاور ای تو نا مہرا تی تو اوار داسول درمبس دیرنا کنگنو تی تو نہیں واہ ملک واہ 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 ملک دا صبرنے تیرا موضوع مونا چکرا داندا کہ خلقیہ مخلوق صوفتا بارٹ پارس بر پولی فرتینے ماشاءاللہ پروگرام ہورنگٹیو امید ہے کہ وہ باز دا سبق حاصل کر اور پسندم کننگٹیو پروگرامی تو اینو سپین اندا کہ نوجوانات خنسا دافتی نشست مانے اندا بارٹ تو منچننے حالا والس گپ شپ پس مرے تاکہ افتے احساس مرے کہ نشان تسینا نقصانہ کنتو یرنا کنا ہنی نا زیباغا ٹکری جان بالکل راست پارس جوان پارس اسے تو دادی کی نم تعمیل آفتو بندغری معاشرتی شہرتی دنیا والا دی تو ایمیل والا دی تو کلی تولی ری خنی ری دنیای ننیا بارنگا بے ایمیلا بندغاک بھی کوشش تھندوں کے نہ کہ ہندا مخلوق تو اوار نن ہم دودیں گے نن ہم رمبکین نن ہم اوفتی تو اوار ایلو مخلوق سرمرین تو داڑ کی نان ہنا نان تو نصیحت خنی ساسا کنی کنی پارس کے ملک نی ہندوں کرکتینا انا گڈوا نواسغاتی دا کلی تعمیلیتی ایمیلیتی کمل ہسے کیتا کپاد ہسے کیتا گوڑا ای حل کو تھنا خنیس اندا پنچیس کا ہرا اسکولتی خوانی فینتا اوڑیس کا جی ہنینا ٹکری جان بالکل جوان سر فرمان بردار سر ننا ہیتے بھی حل کرا ای کلنگی اندا پرپو کی پیپلی کل ننا نواسغات ہیسن بسن او کام پدا واللہ اندا مسکیاری او کا پای او داسا خنیس دا کام پدا واللہ ہشتیس کا خوانی رو واللہ نمپانا انتای پیدا سای دا اسکولان کشی بوتا وا درین تایری وا کمل وا کپاد وا دنیا نا خرچاتی کرین دنیا نا متی با کرین خرطی با کرین کچیناتی با کرین انا نمپانا داسا گڈوا نواسغات خوانی فین ایمیلس تینتا تاکی کیاری نوا بھلو انت پاستا افسر مریف گوڑا ننا ہندا لالے چسکا نن تینا سرمایہ اوفتا خرچ کریں گوڑا داکا کہ ہنار پا اوکا بھلو ان اسکول سیا وائیڑے ہنا خرچاتی کرین بختاور پا داسا اوکا بھلو اسکول سیا داسا نواسغا خط بروت بسر داسا پای شاباس ننا خرچ ودانی گوڑا پیپلی بیوس تینا گڑاس کچینا تان با کرے ای تینا کچینا تان اندا کلنگی بیوس تینا اندا کچینتی ہنا خرطی با کری غریبا دا نن تو امو اسکا خنیس دا جورک او بے بیوس دینا نن ہندا کلا ننا کوشش تسکا گوڑا مارا کو گینی ساو من وقت ہمیں مسورا وا بسورا ہنو کنی جی ٹکری دافتا دیتر دوست بتوا کا حیران سوتا دا کا مالو دا مستنا اسکولاتی تی خوانا را بسورا چیرتا روشین ہندن دیترتا خیشون ہنارام بار داسا نواسغاک ہندن مشنو جی ہنی نا ٹکری جان مون دھانگی امبار مشنو وا خرچتا زیادہ از دی بس کنی پیپلی پای باو نینو سختی کیسے بختاور دی باوانتای پای مارا کو پارے نو داسا ننا ایمیل زیادہ مس او داسا ننے ہنونو گڑا نا ضرورت ہے کہ داسا ننا خرچ زیادہ ہے گڑاس میتان خرطان داسا ہنون کبو ملکی بھی پابو اندا کا کلنگی بھی پار جورا کے بھی پارک پیپلی پار گڑا داسا ہنون کے ننا خنیسانت کین مالتان گڑاس دینی پاوالا امر کیر پیسے داخ بختا وراک آخر انت کیر اسی کنس پای پارے نو داسا نن ہنونو ایمیلس کننگا تیون داسا شیشہ کشینا
حیران مسون شیشہ انت جی انینا تکری جان نن مشنا بندغ نن کیاری انت چان شاری انت چان نم پانی دسانا مون ہرونگو کو شیشہ ہلے رہی کتنا ورنا ہوری رتی نی اندونو گڑاو ہندون گڑا اسی وارس کیاری اس کنی بس کیاری سنگت اس کنا پاری پای او ملک نم جوانو زنگ کسی خوانی فیری وا دا زنگ نما شیشہ کشی کی پا گڑانتے گندگی رو بختا ورنت کشید ننانو اساق علمان کمو آخر شیشہ کشور گڑا افسر مرور اندون تھوڑا ہی مری را پای او بختا ور شیشہ افسر مفسا شیشہ نشہی مسونو دا سنو اساق نما داس خبر تمام شیشہ نشت داسا جی تکری خبر تو تماکا ولی سرپند ای مفرا کی شیشہ انتسی ای انا بینگا سور چرسو بنگا تا بینگا سور دونو ایلو تا بینتا بی سور دی تکری جان داسا نیکا نی سرپند کا که دا نواسا غاق دو انکا کار پاسی انگا نور جی تکری امر کین. بہرحال ملک جان یہ دادے کہ مطلب اگر تم نشہ نہیں تمریک تو انسان سوچ کا کہ بھائی بنگ چر سگریٹ ناس دا نشہ ہو لیکن یہ دادے کہ ہمو گڑا کہ ارا نے ہمو عادت ارا کہ اونا منفی و سرس مریک ہمو دینی کوشش کس ایلنگ نا ایلنگ کا پسے تا او ہم نشہ پانیں گے اینو بگا خانی سا کہ دمار کو پب جی آتوسو دب جی انتسی و بختاور پن پائی دب جی ملک جان وہ کہہ پب جی سے گوازی سے وہ کہہ رہے اندر نائٹا تولی رہا موبائل نظر نئی نندر سکوڑا چونا کہہ رہے خواننگا تمانے توغا تمانے مخلوقی توغا شاہانے اور صحت خراب برباد وقت ضائع تو دادے وس کے کلے کلیں کا پکو دا بھی نشس مس مطبل دادے کی دا ننا مک بہا مشہور دا انن دب جی کی رہ مارا کو کھنا دا ننی ہم پیسہ خاتی دے رہا ہمونو عادت کی رہ ایلو اے انشیشہ نا پارس پینگڑا نا پارس او ہنی نا ٹکری جان او بختا ورا ٹکری جان او کنا ہنی نا عالمہ املتی ہو کا ٹکری جان ننا وقتی دا گڑا کلوی سر زیادہ کیاری رودنا چلو مسل کنا اینانا ہمیں کا خنی سگوڑا دا قدر نانا پیشتی تینا با کرنی سندتی ایکا ہمیں کا حلقونا کسی بونا ایرا گون داڑی ایسونا بسونا گوڑا کھیپتونا بل کٹی سا کرے کا گوڑا ننتوسونا چمول کشانا ہنا کیاری ننا کاری مسکا یا ہنو نسکا کیا جو رکاس کیاری خرونو ناس کری رہا ملک جان دسور نی چلم کشنگے شروع کرے جو رکاک ناس تو ولانا نواسا ولانا ناس ہے چلم شروع کرے کتوس ہنی نا زیبا ٹکری جان فخورت کشار پر بابو کشیک نننتے کشپن تو ولا گوڑا اونا انت اثراک مسو چلم باز کشاری ناس کرے رے محالو تو اثری تا نن پین سرپن متون جی ہنی نا ٹکری جان پدا ہندا خنی سے پیری حلق گوڑا نن لٹو بندی شروع کرین داکا گوڑا ہنا وقت مالو چائسونا دا مشتی ٹرائی مسونا خلق نتا ننا ڈرائزہ کری دا ولدا آراتم کی نندا کا کیاری داسا اوران داسا جی باوانا لٹی کی افین داسا اورینا گورننا کی خینش خینش گوڑا چاہی سنانا چلومنا دھکا کو پینوا انتس مرو ناسنا انت سرا کسو ناسنا جو رکھنا دنان کلنا نسوارن تمار بختاور تمو یستا 50 سال ٹی مالو تمار 30 سال ٹی مالو بختاور رسول دا سان پاونے ڈال کی باٹی تشاقی کمو کھیپتو نا بلا ملک جان دا سورکنی اسر تو مچولم مسک او تو پھفات ختم کرے دنان کم تمار مال ووڑے او بھی مسلس ناس تو اندر نش سے کہ اسر تو با ڈھونڈنا گند مرے گند لائے بندنا باٹی ہلس کس کونے اندر بد بوز برے کو کا علاوہ کہہ رہے والا دنان زوتا میرا والا اللہ تعالی مسکراہٹ ٹھیک ہے سو انسان خوبصورت جوڑا دے اور کہ ارا تم ناس کرے کس پان کنگک دسو مخن کی بھی حیرانی مسکرائفن کی بھی حیرانی نین پاس دبلو نقصان صف ہنی نزیبا ٹکری جان داسا وائی سرپن مسوت مالو تو نن سرپن متونا ورنائیس بے خبریس داسا خبر مس کی پان کنو کا بندگی خن سے ہندن پورچا کی کسس تینا اوراتی روادار مفک تا مہمانی تی کسودی روادار مفک کچاری تی کسودی مفک انداسا بات پھوری داسا داسی تسینا غیالی سینا ہیمونان پورچ کی یا اسی تسینا ہندن سرپن بالشنا ہیمونان کی تو اثر تو ہمو کچاری تی طولو کا بندگا کو دی خانی سے نفرت نا نگاہ ٹوری رہا ایلو دا دے کیا او ہمو دیا بلا اکتا ماریات پورچ کری اللہ نا وا ایلو اندا مسکی دارا مہمان میزبان سکا کی اندا مہمان اک توسا سب انا انتا تی وطا خطی تا
تو والله وتاخنا روفا کننگی دوارا همو میزباننا چونکا چونا نیاریک بسور ارادی دا روفا کننگی شروع کرد داسا همو بای انت پاستا وتاخنا مالک اوراتی هم بازی کنا خیالا عزتت پدا طول پکندا انت کرو کنا پان کنو کا پورچ کرو کا یا نسواری پورچ کرو کا تا وجہ کان کہرے همو عزت نہ داڑ کے رہیں گی نہ معاشرتی ایڈ کے رہیں گی. مالک دی خبره کې داسې د نشه نه ابتدا را که شروع مری که نو پګه د دکان تشتي ګټکه پان مس مخلوق سمجھک دا نشه فس اندافته تندنو دا که کاروباری ازرا تک نشه تخیره که ولا چونا آستا آستا عادی جوڑ مریک گٹغان والا که ولا سیگریٹ آن که چرس چرسا شراب و کپت والا نشیش اس کا سر مری دا هنه نزیبا تکری جان هند گیراس مری اول بنیادونا چونکو گیراسیان خانیس تخینگی دونگی جنگل چونکا استیریا لگی که بالکل داسا جنگل لتی خرونو بارونو کلرس ولی تیلی استیسوس ہوشنگیرو کل ولا بندگا کرفیره کی باروناک تو ہوشنگار خرونا انتای پای خروناک بارونا تا وجہ کا نوشنگار یعنی مطلب دا دے کہ داسا نشی مسکو نگوڑا باولومو پریشان معاشر بھی پریشان اندو نیت بالکل داسا دادی کہ اور نی نشا کپیس فرض کرک نا نواسس کیک نا زیالس عزیزس کیک نی خرونا درختوس بارونا آفیس بارونا ہمو دے کہ وہ ہنا اے بریٹی تا داسا خاخر کی لگا اوڑا نی کیارے خرونا اس نی صفاو بندغسی اس ولی پریشان اورتو اوار مری سبختاور داسا بس کسن اولاد فرض کا باو تقریبا شریف ہوسی نشغا مر معاشرتی جوانونا روب سے عزت سے لیکن اولاد تقریبا نشی ولا ان پارت کے دا فلانا نہ مارے او بختاور او مار باوا کی عزت اصولی لی پک امر نی پائی لی پک اسیر تو دا دی نشا کیک اول باونا اوراتی انت سریا مفتی دیکھ سودا کیک او کانگو ڈھراتم باونا اورانا گڑاک چھٹار پدا ایچا فتو تا پدا مجبور مریک ہمسای سینا کوکوڑس دوزک سیال سینا دغرس دوزک اسیت سینا میشس دوزک پدا مچی مونا ودیک اسیت سینا انا پھٹ پھٹوس دوزک ولدا مونا کائک پین اندونو بھلو غلطو کاری مسکیک گوڑا باوے تا ہر گلی تی ہر کس پائک دا ہمو پھٹنگا فلانی نہ باوے ہمو فلانی نہ باوے نہ باوا کی معاشرتی عزت مریک نہ باوا کی معاشرتی قدر مریک نہ باوا نہ جند نہ خنک ملنگی رکھی ایسی شریف و بندغ سے نہ مونا کابی تینا صفت کی فلانی خانوٹ ملک جان ایلو داتو مسک معاشرتی والٹ روشنی شاخص ولا معاشی والٹ بھی تو دانا باز بلو نقصانو اقتصادی والٹ بالکل راستے گوڑا اور کیا انتس بتونی دا سورک آسے دا بندغ سے نہ شکک اور دوزیس کرے کا یا تو رانا پتوں کو دوزا اینا یا پیسہ مستو تا بجائے ہوتے نا صحت خرچ کرنا یا ہمو تعمیری کارم تازی خرچ کرنا او کا ایک نشہ لک اور والا کاروبارہ تم ایک دے دیر خاچے ایک معاشرہ ہو دا بیزار تو اقتصادی حالتوں نا کمزور مرک مدف بختاور ہور دا ساسر تو دا دے ہمو اتشادی انت پارش تا شرپن مفر یعنی پیسہ مفقی تو تا والا پیسہ اتنا غلط ذائقی بتا دے کہ اونا مالی حالت کزمور مریک بالکل کزمور او انتے کزمور اول تو دادی او خوشیت ہنت سوراتی اری اوفکارا او کانگو ڈھراتم کی رازت رضامندیت کی او دی پیسے ملے پکورانا گڑاک دوزنگیرا او کانگو دا مرے کی معاشرتی ہر کس دوزے دیر پارو کے بری تینا کاری مس نیتیو یا نیتینا ٹھیکستے یا نیتینا گلی سیٹی کاری مس کرفے یا نیک یاری بلاکس خلفے ہندو یا نے لچا کس کرفے اوہنا سرپن مرے کی دا دوزے سی ولار توراتی کنام پتوں کاتی درو گوڑا جیسا کاروبار کی ہو دی ملی پک گوڑا تو ہمو انت پاستا ہمو معاشی حالتو نہ ختم مری کائت یعنی کہ نشہ کے انسان معاشی حالتی بھی تباہ کی کندنو قانون نن کہ تیار افتا جائیداد اگ مسونو ارا تم نشہ شروع کرے نو نہ جائیداد اگ دنانو مو فقیر جوڑ مسونو بالکل بندگ دا نشہ فقیر بھی کیرے لکیر بھی کیرے معاشرہ گان شاگرے سیا لذیذ ان شاگرے عزت ان شاگرے او گوڑا آگا بندق پائے کی ایتے نا عزتی برقرار تخیب دنیا تی گوڑا اینو پگا خانی سواد سندی نا ایتے پائے جین جی گھر میں دانو انہی جو چریو بسیانو پارا کہ ہر کس نا اراتی دانا سارے اونا گنو کاک بھی سمایو پانیں گی رہا انتای کہ آگا بند دونے ڈالیے سرمایہ ری تونے پیسہ ری تونے گوڑا دا معاشرتی عزت رینی آگا ہچس افی تونے آخا عزتی وہ بندگا سے آخا پاٹا خانہ سے اس کا سلامی نوالی کپک بختاور دا دنیا تی وہ کہہ رہا ہوں ملک جان ایرا پہلو تو پارس نشنا نقصان معاشی اور معاشرتی اچھا والا صحت نہ والٹنی ایسے نشی سے مراخن سے انداز مرے نہیں کہ نشی بختاور دہونے کہ ارے پائے انت پارے تا پائے شوتا رگا رشتہ مریک ایلو دا پارا کی پائے انت پارے تا پائے انت نبھاگا ہرا چناری سندھی پائے نبھاگو بھار
پنگی میں پدر ہوا پائے نبھائیں گا چنا جلون ٹٹی بھی پدر ہوئی چانیں گی متبل دادی کے ادا سا نشئی سے ہنگا برک نیسر پن مری سے تینٹ کہ ہروشتا ٹنگیک تاڑیں گی ساکیرا یا ہروشتا دیکھا حلی ساکیک یا ہروشتا ہیتا تیتی تبی ہمو لذت فک یا چیرٹی تمول انت ارتکشن اف با مرک بختاور خنوش چیرے تو مال مران سرپن مروشتا کی بای دا خنتارو کی پیٹ صفحے نہیں بری چیرا کن چانیں گی بالکل دا کیا رہی ہے صحت ہو دے مفک تو ہو دے مفک گوڑا ہرا بندے کے صحت مفک گوڑا بلا نی پاسو شیرو تو کس کرو داسا ملک جان اور نشنا داسا دا حالی داسا معاشرتی یعنی راجٹی ود عزت متو اچھا باولو مکیو بدنامی نا سبب جوڑ مس والا کہ رے بجائے جوانیں گا انتا پیسہ تینا خرابیں گا غلطیں گا نشٹی خرچ کرے معیشت تینا برباد مس او کا علاوہ کہ داسا محیط پارس کی صحت تینا برباد مسک مونٹی تمو روشنائی متو خنگ تینا نو ٹوبانو کلکاک تکیرے نانو ٹوبانو اور نکتا لڑدے تمک اچکس مرا چاکتا نشی سی تو دا انت گڑا نی پار دا نشٹی عزت از مسرو بس ہنینا ٹکری جان بس دا بربادی سے نن دعا کی نن کوشش کی انسان نے اللہ تعالیٰ اشرف المخلوقات کریں کلان طاقت والا قوم کلان سمجھدارا قوم کلان عزت والا قوم اللہ انسان کرے انت کہ اشرف المخلوقات داسا اوٹی انا قوتی ہم چیسونی کلان بھلا قوت ہونا دادے کی انسان تینٹ جوان کی کھیلو ہو دے اصل جوان کرنے کا صحیح ملک جان جوان ہوئی تس کرے دا سورک چلو انسان غلطی مس غلطیں گا ماولو ٹھینا اوڑے نشہ ہیل کرے لیکن دا دے کہ بندہ غندونو مسونے کہ ہمو سوسائٹی تے نشہ ہی مسونے لیکن اگر کسی نشہ کرو یفق غلطیں گا ہمو صحبت تٹی غلط تو اختیار گڑا کتنی او دے کس دباؤ شاتنی آتا کہ دا گڑا کرک تو انسان جند نازی ہٹی ملک جان کہ انہیں زندگی کی دروفی معاشرتی تو زندگی کی دروفی معیشت تینا مضبوط کری ٹھیک ہے تینا سیرنا خیالی کری تو جند نازی ہٹی نا بھائی دے کہ انسان تینٹ بچفی بالکل راست پاری سنی نجیب غتا کری جان ہی تو نی مرواری ہو اس کا نہ پائے کا سل کیاری نا محفلان اصل بس مفر ملک جان ایلوی دادے کہ دا سا فرض کا غلطی مس راجٹینا سمجھ اللوت شروع کری نشے دا سامو شروع کری سوپاریان گٹکان والا مرسا مرسا غٹی نا شیشے اس کا سرمس دا صحیح دادے کہ او کا پدن مطلب بندہ ہمت کی دا گڑا دلیں گے ہم کنیں کی انے نہ ٹکری جان اصل تو دادے کی کلان مست ای نے دا سرپن کی پاو کی لما باوا نہ بھلو کردارس اولاد نہ زیہ مریک ہمو لما باوا مجرم پانیں گیر دینا اولاد نہ کہ بالکل ہنن تینا مونی لی رہتا او اولاد ہرانگی کا ایک ہرانگا مبریک اول تو دادی اوڑان باس خواست کپک ہوپک تا خیالداری تا کپک او تو مس نا ملک او مس نا دا نشئی مس ہوئی نا دا سا برے نا داسا کی دا کلن بھلا مجرم باو مس دا کا کیری او دی روکی تف صحیح داسا چنا ہنا حراتم بالکل نشتی اصل ہنا غر کو ترک مس داسا آگا چونکو سمانجا سریتا تو داسا کیاری کھنا بینگا نا دے کی نانا حکومت پاکستان نن کی بھلو بھلو کاریم کرینی استپال جوڑانے داسا اندافتی تی بندگا تا علاجات مری گا داسا گوڑا ہمو بندگا کوشش کیر ہمو افتی تی داخلہ حلیر ہمو علاج جائیتا مری ایلو گوڑا حراتم سرپندار کی مسو کی علاج نام بسونی داسا مستان جوانن گوڑا کوشش کیر تینیا بالکل تینے بچ فنگنا کوشش کیر جواننگا بندگا تا کچاری تی تولیر گچینا بندگا تا ہیت بینیر اور واللہ درونا نا زندگی اخس خراب سکا بندگا کننی قبول کرتا وسا اینو مچی جوانن تو ہر جواننگا بندگا نا رہا تولین کینا ہندا گڑائی تین کی سبق سرپند مریر تینی دا لعنتان دا نشغان ضرور بچ فنکیرا بعض جوان ہوئی کرس ملک جان ادا دے کہ واقعی اگر نشٹی کا ساختہ دا پاپ کی کنا زندگی برباد مس واللہ او یوٹر نہ لنک کہ یعنی واپس ہوتے نا زندگی بحال کرنے کے ایک دم کی پارس ننا حکومت ریہیبلیٹیشن سینٹر جوڑانے افتا اوڑے کہ دوائی اٹ علاج مریر اسٹ اگر دوائی دا سے علاج مسک او کا پد ولدا انسان جند نہ زیاٹے کہ او ولا تینا سوسائٹی غلطنگا الے اور جوانو سوسائٹی اختیار کے جواننگا بندہ تو تولے والا او کا علاوہ اگر جواننگا بندہ توسنا او کا والا سائیکو تھیراپسٹ پارک یعنی کہ او دے مشورہ ہمت ننگٹ کرے اونا علاج کریں گے تو جواننگا بندہ توس تو گڑا جوانو مشورہ ملو تا اگر واللہ ہمیں مستنا تینا غلطنگا عادت آتے غلطنگا سنگت صحبت اختیار کرے
ولا کرے کائک ولا مونا شیلنگ کریں کپک ولا اند کے علاج تم سنیں ریبلنگ سینٹر ٹی باولومت خوار مسن علوم تا سیالاک تا عزیزاک تا سمجھدارا وہ ولا پریشان مرے رہا. تو ای دادے کہ بندہ اگر ہمت کے اور کلام بھلا ای دادے کہ ریبلنگ سینٹر ٹی چلونا علاج مسک ولا کرے سائیکو تھراپی نظر جانے جوانی کا مشورہ والٹ کرے ونا علاج مس ولا آخر ٹی ہیت او نزیا برک داسا اگر او کرے مستقل مزاج افک اور پختہ ارادہ مالک افک ولا ہم کرے ولا شروع کی دانش تو ذمہ دار گڑانا اونا جندے بالکل راست پارے بالکل راست پارے آخر ٹی ولا نشان معاشرہ شاغک معیشت شاغک اور شہرت عزت شاغک ولا قبریم زو سر کی ani na zindagi Allah Ta'ala na tiruku nemat si dia ni na takari janda sa dade ki o bandak na jinda na jihati nan khay da papa na daw nang gayit ti kufrati da khatiran dakhil marina ki Allah Rabbul Izzat muqarrar waqt maut na likhani harate ma likhani hamo tambarik walida niamati insan hardi ka isa ki hara bandak ki da nashagati li pak subana khaik shamana khaik subana khaik shamana khaik lekin dade tema khawamo ki muqarrara waqta maga izat azabiyat khaik مطلب یعنی دادے کہ واللہ انسان زندگی واقعی اللہ تعالیٰ سے مقرر کرنے موتس لیکن عزت تو زندگی گزریں گے بالکل اندا خاطر اندو پار نے کی عزت زندگی عزت یا مودی ملی پک نہیں پار صوبنا شامنا کہ یعنی ہر دی کھائسا کی یعنی بے عزتیت کھائی تو ای دادے کہ نتینا عبادت کرنے کے معاشرہ ودا مور معیشت ہونا برباد تو رہیں گا اوکین تس ہیچس رہیں تو نہ دا جہان نہ مس نہ ای جہان نہ مس آخری کو پیغام ہے تینا نواساتی پارک ایت بس آخری کو کنا دو تفو کا پیغام کنا نواسقاتن ہندا دیکی نومی اللہ نہ اسمی نوم تینت بچی بودا غلطنگا کسران تینا معاشرتی ایلو مخلوقی ہم ہنارن ترغیبیتی بو بچی فیسا کبو ہمو دکاندارتن اللہ رب العزت نومی روزگار پین طریقت بیچو اللہ تعالیٰ نا اسی صفت اسی رزاق او وعدہ کریں رزق تنگنا او اونا صفت تی ولی نم اگا ہندا گٹکو ہنا پان ہندا نشا ہنا شیشہ ہنا انت پاسط شراب ہندا گندنگا یعنی دا انت پاسط نشغاتا پنتی سرپن مفر کی دون کے چرسی بھنگی دوناتی اگر دا کاروباراتی نم کپبو اللہ غم پین کاروبار خوائبو اللہ نمی روزی ضرور تو دا کاروبار نما معاشرہ تباہ کی دا کاروبار نما برو کا ورنائے برو کا نسلی تباہ و برباد کی اگر نم برو کا نسل تباہ و برباد کے ہنو سرپن مبو کہ نسل نا قاتلاک ہم نم معاشرہ نا قاتلاک ہم نم ملک نا قاتلاک ہم نم انتئی ملکتی جوانو املتی خوکو تعمیل یافتو ورنانن جوڑ کرو فن گوڑا دا ملکنا وارث نن امر مروم بختاور منت وار ملک جان آنے نائی تا کو امید ہے کہ دفتہ عمل مرو منت وارو تی نما کی نم کنتو مجلس کری ری باز مہربانی